لکڑی دی کٹائی وغیرہ شروع کر ݙتی ہے تے احمد تے میں اساں آئے کھڑے تے اساں لکڑی جو نا مریندے پئے۔ ویڈیو بݨا۔ چلو بھائی، ہݨ دعا منگو۔ یار، اے کر یار، اے کیا پیا کرنا ہے؟ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرینے، امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے کرم نال تے فضل نال الحمدللہ اساں ٹھیک ٹھاک ہیں۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ایں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ تے ویڈیو شروع کرݨ کن پہلے میری ہک عرض ہوندی ہے، میرے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ سویر سویر the time ہے، میں پاݨی وغیرہ، ٹھیک ہے، ختم نے، پاݨی بھر تے میں ویندا پیاں گھر۔ ہیلو، تو خیر ہو؟ پاݨی وغیرہ بھر تے آ کے پکی تے پار پیا سے لکڑی تے ہݨ ماما میں اساں لکڑی چینے۔ ہیں؟ یار، اے کر یار، اے کیا پیا کرنا ہے؟ چلو۔ اے پھٹی چݨنی ہے، پلی چاتی ویندے وے۔ ہاں جی۔ جی۔ پھٹی نہیں چݨنی۔ ہاں۔ اے شام کوں پیٹ بھرنا ہے۔ اچھا۔ ہاں جی۔ صحیح ہے۔ توا رس ڳئے۔ اچھا۔ والے لکڑی کرا دیاں۔ لکڑی چا کے ویسوں ول بھا ٻلسی۔ ٹھیک ہے۔ توا گرم تھیسی۔ ٹھیک ہے۔ ول روٹی پکسی۔ صحیح ہے۔ روٹی کھاسوں ول پیٹ بھری ویسی ول سمسوں۔ ول سمسوں۔ ہاں جی۔ لکڑی وغیرہ پکی دے پار چا تے اساں آ ڳیا سے گھر تے احمد تے ارم ہݨ پئے کھاندن روٹی تے آہدن پئے چاچے اساں روٹی کھانے، اساں پہلے منگدے ہیں دعا تے ساݙی ویڈیو بݨا۔ چلو بھائی ہݨ دعا منگو۔ کوئی منگ ارم، کوئی دعا منگ۔ احمد دعا منگدا ٻیٹھے، دعا منگدے والے روٹی جیڑھا نا سٹارٹ کریسن۔ دعا پئی منگیندی، اساں ہی منگ گھنوں، چلو۔ ہک گرہ اساں ہی کھا گھنوں۔ آمین، آمین۔ اچھا ٹھیک ہے، بس ٹھیک ہے، اوکے کر، اوکے کر۔ چل ہݨ سب کوئی حصہ، اساں کھاݨا کھاݨا، روٹی نہیں کھاندے۔ میں ٹوکی وغیرہ چا تے آیا کھڑا واڑاں اچ تے اڄ لکڑی کوں ہتھ لیندے پئے تے لکڑی دی جیڑھی نا کٹائی وغیرہ شروع کریندے پئے تے انشاءاللہ تے میں بندہ فی الحال حالی احمد ہی ہے تے میں ہاں تے اڄ اساں لکڑی کوں ہتھ لیندے پئے، لکڑی دی کٹائی شروع کرینے تے انشاءاللہ اے اساں مکیسوں تے سارا پلاٹ اساں آپ ہی مکیسوں۔ ݙیہدے پئے وے کہ احمد ہوں پری سائیڈ توں، میں اونکوں آکھیا، میں کہ توں چھاں توں کھڑا۔ احمد اوئے! کھڑا تھیویں؟ کھڑا تھیویں؟ اوراں تھی آ، سامݨے تھی، سامݨے۔ سامݨے تھی۔ جی ہاں۔ جی ہاں۔ اوراں، اوراں کھڑا، اوراں، اوراں۔ احمدی۔ احمدیا۔ اوراں دا کھڑ یار۔ او ایݙو، ایݙو سامݨے تھی کھڑ۔ اوئے۔ ہاں، اوراں، اوراں۔ ݙیہدے پئے کہ اے احمد اپݨی ݙاتری وغیرہ چاتی ہے، اے اتوں چھاں توں لکڑیاں کپیندا پئے تے میں جیڑھی دھوپ والی سائیڈ تے نا او کریندا پیا۔ لکڑی ٹکیندا پئے؟ ہیں؟ اے سارے تیݙے مارے پن؟ جی، اے سارے تیݙے مارے پن؟ صحیح ہے۔ شاباش، شاباش، شاباش۔ اے تل منڈھو کپ منڈھو۔ شاباش، شاباش۔ کلہ لکڑی دا مک ڳئے۔ ہاں جی۔ کلہ لکڑی دا مک ڳئے۔ مک ڳئے کلہ؟ ہاں، اڄ سارے مکا۔ لکڑی دی کٹائی وغیرہ شروع کر ݙتی ہے تے احمد تے میں اساں آئے کھڑے تے اساں لکڑی جیڑھا نا مریندے پئے تے اے جیڑھا پلاٹ ہے تاں پکی دی کرے اساں آپ ہی ٹکݨے احمد تے میں۔ احمد، تیار ریڈی ہے؟ ہیں؟ احمد تے میں تیار ہاں پیا۔ جی اوئے۔ وال کھڑے تھے پٹن، وال پٹݨے نہیں، وال اے انہاں دی کٹائی کرݨی ہے۔ پٹݨے نہیں، ٹکݨے۔ آئی اے سمجھ؟ ہاں۔ جی ہاں۔ جی اوئے۔ جی ہاں، جی ہاں، ٹک، ٹک، ٹک۔ ہمت لا، توں ٹینشن ہی نہ گھن۔ آندا پیاں۔ پیسہ نکل آئے۔ اڳاں تھیا، اڳاں تھیا۔ شاباش، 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 شاباش۔ ہمت لا کھڑ، ہمت لا کھڑ، ہمت۔ لکڑی وغیرہ دا ٹوکی ݙن تے ڈھاݨے the time تھیا کھڑے تے انہاں کوں پہلے تاں جوار وغیرہ کپ تے تے گھاہ چائے تے او ٹوک تے ساڑی تے، تے ہݨ ول میں جوار کپیندا پیاں۔ اے جوار سویر جوڳی ہے تے ایندے بعد جیڑھا ڈھاݨا کوں پاݨی پلیسوں، پاݨی پلا تے تے جیڑھے ݙوجھے دفعہ انہاں کوں گھاہ سٹݨے او پاݨی پلا سٹیسوں۔ جوار کپیندے پئے، ایکوں ڄلدے پئے، چا تے مشین تے رکھینے تے ایندے بعد ایکوں ٹوک تے تے ول رکھ ݙیسوں تے ول پاݨی پلینے، پاݨی پلا تے ڈھاݨا کوں جیڑھا نا گھاہ ساڑیسوں تے ول آپاں آزاد اپݨا کم مکمل تھی ول ذرا فریش تھیسوں، دھانسوں دھوسوں تے اوندے بعد جیڑھی اپݨا اڄ ویڈیو وی ایڈیٹنگ کرݨی ہے تے نال اوکوں اپلوڈ ہی کرݨے۔ تے جلدی جلدی کم مکا گھنوں۔ ٹائم تھیندا پئے تقریباً 5:30 the time تھیا کھڑے تے ادھا گھنٹہ رہ ڳئے تقریباً۔ ویڈیو میں اپلوڈ کرݨی ہوندی ہے، ایڈیٹنگ وغیرہ کرݨی ہوندی ہے۔ جلدی جلدی کم فائنل کر تے میں ویندا پیا ویڈیو ایڈیٹنگ کرینا تے اوندے بعد اپلوڈ تے لاوݨی ہے۔ گھاہ وغیرہ ٹوک تے میں ساڑی تے، تے ہݨ رکھ ݙتا ہئی تے ہݨ ڈھانڈا کوں پاݨی وغیرہ پلیندے پئے ہیں۔ تے پاݨی پلاوݨ دے بعد جیڑھا انہاں کوں ٹوکا ساڑیسوں تے اے ول کھاسن تے ول آپاں ویڈیو وغیرہ ایڈیٹنگ کرݨی ہے تے او ویڈیو ایڈیٹنگ کریسوں تے اپلوڈنگ تے لاوݨی ہے او ہی لیسوں۔ پہلے پاݨی پلا کے ول بعد انہاں گھاہ سٹینے۔ چھ، چھ۔ چھ، چھ۔ کم شم میں فائنل کر گھدا ہے تے فائنلی ہیں ویڈیو دا کریں ہنی اینڈ۔ امید اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا تے آباد رکھے۔ ہیں دعا دے نال ݙیو اجازت، ول ملدے ہیں اڳلی ویڈیو۔ تب تک کے لیے اللہ حافظ۔